لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یارو، بیلیو تے مترو، بسم اللہ کراں۔ پروگرام مٹھیاں گلاں نال تساں نا اپنا میزبان لالا فاروق حاضر خدمت ہے۔ اچھا جی، بہوں ساریاں جگہاں تساں تکیا ہوسی کہ اے تے بے شمار بچپنے تو سننے آئے ہوسو۔ بھئی جناب، نیولا تے سپ آپس چ لڑساں۔ اچھا، اے ایک ایسا خوبصورت فقرہ ہونا سی کہ اس فقرے نی آس اچ کافی دیر لوک اس مجمع کول ٹکے رہنے ہونے سن کہ آون سپ تے نیولا لڑن، آون لڑسن، آون لڑسن۔ اچھا، انہاں نی لڑائی سچی گل ہے کہ کوئی نہیں سی ہونی تے نہ ہی کدے کروائی جانی سی، لیکن سال ہا سال بعد وی تساں اگر اس مجمع چ آئے ہو، اس جگہ پر گئے ہو، تو تساں تکیا ہوسی کہ او سپ تے او نیولا اس طرح ہی، اور یہی فقرہ آکھیا جانا وے کہ بس تھوڑی دیری بعد نیولے تے سپ نی لڑائی ہے جڑی، او ہوسی آپس وچ۔ اچھا، اے تے سلسلہ انہاں نا ہویا، لیکن بسا اوقات نہیں، اکثر اوقات ایسا بھی ہوئی جانا کہ کچھ جگہ پر اتفاقاً لڑائی ہے جڑی او ہوئی جانی ہے۔ بالکل جناب، اج تساں کی دساں ایک بلی اور ایک سپ نی آپس چ لڑائی، اور کتنے جذبات نے انہاں نے۔ آخر کار بلی ہے جڑی، او جس طرح آخنے نے کہ شیرے کی سارے گر دسی چھوڑے سن، لیکن درختاں پر چڑھنے والا گر نہیں سی دسیا۔ او تاں نہیں سی دسیا کہ بھئی جے کدے اے وی دسی چھوڑاں تے پھر شیر درختاں پر چڑھی کے تے او بلی کی کھائی چھوڑا ہے۔ لہذا بلی نے اینڈ پر اے کیتا کہ اس لڑائی نی جت ہے جڑی، او سہرا اپنے گلے لے لیا۔ اچھو جلنے آں، تکنے آں ایک خوبصورت جی لڑائی۔ حالانکہ لڑائی تے لڑائی ہونی، اس کی خوبصورت تے نہیں آکھنا چاہیے نا، لیکن پھر بھی اے جڑی ہے، جنگ جڑی ہے انہاں دوواں نی، او بالکل تکنے آں۔ اور اے واقعہ جڑا، اے بالکل اوریجنل واقعہ ہے، جس کی کیمرے نی اکھ اچ محفوظ کیتا گیا ہے۔ آؤ جلنے آں، تکنے آں اے لڑائی۔ لو جی سنگیو، اے پالتو بلی ہے جڑی، اے گھرے چ رکھی گئی ہے، اور اتھے ایک سپ ہے جڑا، چنگا قد آور سپ، اور جس کی چچلیاپا آخنے نا، بالکل جناب، او کدھروں برآمد ہوئی گیا، چونکہ موسم بھی ایہی ہے۔ اچھا جی، اے چچلیاپا برآمد ہوئی گیا تے انہاں دوواں نا آپس وچ جوڑ پئی گیا، اور اے جوڑ پھر تساں تکنے ہوسو کہ ہے دوئے جذباتی انداز نال بڑے زوراں نال جاری و ساری اس جنگ وچ حصہ لئی رہے۔ سپ اپنے دلوں کوشش کرنا پیا کہ میں حملہ کراں، لیکن بلی جڑی ہے، شیر نی خالہ جڑی ہے، او بالکل اپنے آپ کی اتنے خوبصورت انداز نال محفوظ کرنی ہے پئی، جس نا کوئی شمار نہیں ہے۔ اور اس کی چک نہیں مارنی پئی، بلکہ بلی جڑی ہے، اس کی لوندڑاں ماری کے تے زخمی کرنی ہے پئی۔ اور او کافی جگہ تو سپ ہے جڑا، او زخمی ہوئی چکیا بلی نیاں لوندڑاں نال۔ اور جدوں وی او بلی اپر حملہ کرنے نی کوشش کرنا پیا، اسے وقت بلی اے نہیں کرنی کہ اس کی فوری طور تے چک ماری کی نہ، بلکہ اس کی تھپڑ نے جڑے، زور نی چماٹاں نے جڑا، او اس کی ماری کے تے مڑی کے اس کی پھر سٹی چھوڑنی ہے۔ اور اے دوئے ول نے جڑے، حالانکہ سپ نے کافی کوشش کیتی ہے کہ بھئی او کسے طریقے نال نکلی کے تے کوئی درخت پر چڑھی جائے، کسے نالی چ بڑی جائے، کسے جگہ پر چھپی جائے، لیکن جوں ہی او چھپنے نی کوشش کرنا ہوئے، اے بلی اس کی پھر جذبات دلوائی کے یا پوڑی کے، چھکی کے تے باہر کڈی کنی ہے۔ اور اے جنگ ہے جڑی انہاں نی آپس وچ کافی دیر تک رہی ہے۔ حالانکہ بلی اتنی زہریلی نہیں ہے جتنا سپ زہریلا ہونا ہے۔ اور انہاں دوواں بڑے جذباتی انداز نال آپس وچ جنگ ہے جڑی، سپ نی بھرپور کوشش رہی ہے کہ میں چک بھری کناں، لیکن او بلی کی چک نہیں بھری سکیا۔ ہر ایک طرفوں اس کوشش کیتی ہے۔ اس اے وی کیتا کہ میں بلی کی اپنے لپیٹے چ لئی لواں، لیکن او لپیٹے چ وی اپنے چ نہیں لئی سکیا۔ اتنا ایک بے بس اور مجبور ہوئی گیا اے سپ کہ بلی اس کی اجے وی بالکل فریش حالت چ کوشش کری کے تے زخمی کرنی ہے پئی۔ اور اینڈ پر کیا ہوا کہ بلی نے اس کی اتنا زخمی کری چھوڑیا کہ او بیچارہ ہن چپ کری کے تے لمے پئی گیا۔ وی اے لو جناب، اساں ہار منی کنے آں۔ اور بلی ہے جڑی، او اس نے اپر بھرپور غصے نال، بھرپور انداز نال حملہ جڑا او کرنی بھی رہی ہے۔ اور پھر اس نے اپر اینڈ پر، آخر پر جائی کے تو اس نے اپر بہی کے تو اس کی سوچنے پر مجبور کری چھوڑیا کہ وی ہر ایک بندے نال پنگا نہیں کرنا ہونا۔ بلکہ اے کافی ساری آزمودہ جڑی کہانی ہے، اس نے چ سچی گل ہے کہ بے شمار درس وی لبھنے۔ انہاں درساں کی وی اگر مختلف اینگل نال سوچیا جائے تاں ہر ایک بندے نال جڑا او پنگا او نہیں ہونا چنگا۔ اللہ پاک تساں دوستاں احباباں کی خوش و خرم رکھے، جینے رہیاں، فیر ملساں، اللہ سوہنے نے حوالے۔